ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىدا سۆزلەپ ئۆتتۇق. سۆزلىگەن سۆزىمىزدە بىرىنچىسى، ئەۋۋەل ئۆزىمىزنىڭ پروگراممىسى، سۆزلەپ كېلىۋاتقان پروگراممىمىز بويىچە بىز گۇبېرناتور ما شىڭرۇي بىلەن سۆھبەت. گۇبېرناتور ما شىڭرۇي ئەپەندى، سىزنىڭ ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئۆزگىرىشلىرىڭىز ياكى سىز ئېلىپ كېلىۋاتقان ئۆزگىرىشلەر، سىز كەلگەندىن كېيىن شىنجاڭغا ئېلىپ كەلگەن ئۆزگىرىشلەر. بىر جۈملە سۆز شۇنداق ئوتتۇرىغا چىقىپتۇ. بىز نېگىزلىك مەسىلىلەر ۋە چوڭقۇر قاتلاملىق زىددىيەتلەرنى ھەل قىلىش. ما شىڭرۇي ئەپەندى، ئۆزگىرىش، ئەگەر سىزنىڭ دېگىنىڭىزدەك بولىدىغان بولسا، مەسىلەن، شىنجاڭنى جىددىي كەيپىيات ئىچىدىن ئېلىپ چىقىش، ئەمىنلىك ۋە تىنچلىقنى ئىشقا ئاشۇرۇش، شىنجاڭنىڭ نورمال ھاياتىنى شىنجاڭلىقنىڭ قولىغا قايتۇرۇپ بېرىش، مۇستەملىكىچىنىڭ مۇستەملىكىچىلىك سىياسىتى ئاستىدا بېرىلگەن نورمال ھاياتنى شىنجاڭلىقنىڭ قولىغا قايتۇرۇپ بېرىش. مۇشۇ گەپلەر ھالقىلىق گەپلەر. ما شىڭرۇي ئەپەندى، بۇ يەردە يەنە نەزەرىيەدىن ئىككى جۈملە ئوتتۇرىغا قويىدىغان بولساق، مەسىلەن، سىز مەسىلە پەيدا قىلدىڭىز. مەيلى چىن چۈەنگو، مەيلى ۋاڭ لېچۈەن، مەيلى ۋاڭ ئىنماۋ، مەيلى سىز، يەنى جۇڭگو كومپارتىيەسى، خىتاي مىللىتىنىڭ ھۆكۈمرانلىق شەكلى جۇڭگو كومپارتىيەسى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا مەسىلە پەيدا قىلدى. مەسىلە پەيدا قىلغان ئادەم يەنە مەسىلە ھەل قىلىدۇ دېسە، سىياسىي سوتسىيولوگىيە بۇنى قوبۇل قىلالمايدۇ. مەسىلىنى پەيدا قىلغان ئادەم شۇ مەسىلىنى ئۆزى ھەل قىلىدۇ دېسە، سىياسىي سوتسىيولوگىيە بۇنى قوبۇل قىلالمايدۇ. بۇ سىز ياكى باشقا گۇبېرناتورلار پەيدا قىلغان مەسىلىنى شۇلارغا قارشى تۇرىدىغان ئىككىنچى بىر كۈچ. ئوچۇق ئېيتقاندا، ئۇيغۇرلارنىڭ سىياسىي كۈچى، ئۇيغۇر سىياسىي كۈچلىرى بىر تەرەپ قىلىش كېرەك. قېنى ئۇ شارائىت؟ ئۇنداق بولسا، ئۇ شارائىت بولمىسا، بۇنداق ئورۇنلاشتۇرۇش بولمىسا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا سىز ئېلىپ بارىدىغان ئۆزگىرىش نېمە؟ يەنى شۇنداقتىمۇ شۇنىڭغا ھەئە دەيلى. 10 يىللاپ يۈرگۈزگەن باستۇرۇش، 10 يىللاپ يۈرگۈزگەن نەزەربەند، 10 يىللاپ يۈرگۈزۈلگەن ئۆلۈم جازاسى بېرىش، 10 يىللاپ يۈرگۈزگەن پىلانلىق تۇغۇت ۋە مەجبۇرىي تۇغۇت چەكلەش، 10 يىللاپ يۈرگۈزۈلگەن ئاتا-ئانا بالىلارنى، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ھۈجەيرىسىنى تىتما-كاتاڭ قىلىۋېتىش، بالىنى ئانىدىن، ئانىنى بالىدىن، دادىنى ئانىدىن ئايرىپ تاشلىۋېتىش، ۋەھشىيلىكنىڭ ئەڭ يۇقىرى شەكلىنى سىلەر بۇ قېتىم قايسى شەكىلدە ئۆزگەرتىسىلەر؟ ما شىڭرۇي ئەپەندى، گەپ مانا بۇ يەردە. سىلەر ھەل قىلىدىغان نېگىزلىك زىددىيەتلەر نېمە؟ نېگىزلىك مەسىلىلەر نېمە؟ بۇنى ئوتتۇرىغا قويۇڭلار. بىز كۆرۈپ باقايلى، ئاڭلاپ باقايلى ئۇيغۇرلار چەت ئەلدە. ئىككىنچىسى، سىلەر ھەل قىلىدىغان زىددىيەتلەر، يەنى چوڭقۇر قاتلاملىق زىددىيەتلەر نېمە؟ بۇنى ھەل قىلىش ئۈچۈن ئەۋۋەل بۇنى كونكرېت ھالدا ئوتتۇرىغا قويۇپ بېقىڭلار، ما شىڭرۇي ئەپەندى. شۇ ۋاقىتتا ئاندىن بىزنى، مەسىلەن، ئۇيغۇرنى، بۇ زىددىيەتلەرنى ھەل قىلىشقا چاقىرامسىلەر يوق؟ ئۇيغۇردىن پىكىر ئالامسىلەر يوق؟ بۇ زىددىيەتلەرنى ھەل قىلىش ئۈچۈن ئۇيغۇرلارنى ئارىلاشتۇرامسىلەر يوق؟ مېنىڭ دەۋاتقىنىم ئەركىن تۇنىياز ئەمەس، شۆھرەت زاكىر ئەمەس. ھازىر ئۆزىنىڭ ھوقۇق ۋە ئىگىلىك ھوقۇق ۋە سوۋېرېن ھوقۇقىنى تەلەپ قىلىپ، خەلقئارا جەمئىيەتكە چىقىپ پائالىيەت قىلىۋاتقان ۋە ۋەتەن ئىچىدە پائالىيەت قىلىۋاتقان ئۇيغۇرلارنى شىنجاڭدا ئۆزگىرىش ھاسىل قىلىش ئۈچۈن تەلەپ قىلامسىلەر؟ شۇ ئۆزگىرىشكە قاتناشتۇرامسىلەر؟ تەكلىپ قىلامسىلەر؟ مانا بۇ گەپ مۇھىم گەپ، ما شىڭرۇي ئەپەندى. لېكىن يەنىلا قوللايمىز. ئەگەر بۇ شۇ قېتىمقى ئۆزگىرىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئېلىپ كېلىدىغان ئۆزگىرىشكە كەينىدە يەنە بىر سۇيىقەست بولمىسىلا، بىز سىلەرنىڭ بۇ ھەرىكىتىڭلارنى قوللايمىز. يەنى مۇستەملىكە شارائىت ئىچىدە يارىتىلغان نورمال ھاياتقا قايتۇرۇش. ئۇيغۇرنىڭ شۇ نورمال ھاياتىنى ئۇيغۇرغا قايتۇرۇش. 10 يىلدىن بۇرۇنقى ھاياتىنى ئۇيغۇرغا قايتۇرۇش ياكى باستۇرۇشتىن بۇرۇنقى ھاياتىنى ئۇيغۇرغا قايتۇرۇش. مانا بۇ كاتتا گەپ. بۇ نۇقتىدا بىز سىلەر ئەگەر يەنە باشقا سۇيىقەست بولمىسىلا بۇنى قوللايمىز. لېكىن ما شىڭرۇي ئەپەندى، سىز ھەم دىققەت قىلىۋاتىسىز خەلقئارا ۋەزىيەتكە، بىز ھەم دىققەت قىلىۋاتىمىز خەلقئارا ۋەزىيەتكە. مەن تۈنۈگۈن سوئال قويدۇم. سوئالىم نېمە بولدى؟ سېرگېي لاۋروف بېيجىڭگە كېلىدىكەن، جۇڭگوغا كېلىدىكەن. ئافغانىستان مەسىلىسى توغرىسىدا يىغىن ئېچىلىدىكەن. دېدىم، مەن ئافغانىستان توغرىسىدىكى يىغىنغا ئىشەنمىدىم. ھازىر ئەمدى بۈگۈنكى خەۋەرگە قارىغاندا، ما شىڭرۇي ئەپەندى ئافغانىستان توغرىسىدىكى يىغىن باشقا يىغىن، لاۋروف، سېرگېي لاۋروف تاشقى ئىشلار مىنىستىرى روسىيەنىڭ بىلەن تاشقى ئىشلار مىنىستىرى جۇڭگونىڭ ۋاڭ يىنىڭ سۆھبىتى، بۇ ئايرى مەسىلىدەك تۇرىدۇ. ئىككىسى ئىككى يىغىن تۇرىدۇ. چۈنكى مىنىستىر ۋاڭ يى مىنىستىر سېرگېي لاۋروفنى ئافغانىستان مەسىلىسى بويىچە سۆھبەتكە قاتنىشىشقا تەكلىپ قىپتۇ. تۈنۈگۈن مەن نېمە دېگەن؟ بەيتەي جۇڭگودا، بەيتەي جۇڭگو شۇنداق دېگەن، بۇنىڭغا لاۋروف قاتناشسىمۇ بولىدۇ، قاتناشمىسىمۇ بولىدۇ دېگەن. دېمەك، ئىككى يىغىن دەيلى. ئافغانىستان مەسىلىسىنى ئاياغقا قويۇپ تۇرايلى. ئۇنداقتا بىز ھازىر بۈگۈن دىققەت قىلىدىغان مەسىلە زادى ۋاڭ يى بىلەن سېرگېي لاۋروف سۆزلىشىدىغان مەسىلە نېمە؟ يۇقىرىدا بىر ئېغىز ئوتتۇرىغا چىقىپتۇ. نېمە؟ نېمە سۆزلىشىدۇ؟ ما شىڭرۇي ئەپەندى قويىدىغان سوئالىمىز، ھازىر ئىككىنچى لېكسىيىمىزنىڭ مەزمۇنى قىسمەن بۇ يەرگە كىرىپ كېتىپ قالدى. ئەسلى سوئال قويماقچى، نېمىشقا سىز دەل مۇشۇ كۈندە شىنجاڭ رايونىدا ئۆزگىرىش ئېلىپ بارماقچى بولدىڭىز؟ نېمىشقا دەل مۇشۇ كۈندە، مەسىلەن، لاۋروف كېلىۋاتقان كۈندە، ئافغانىستان مەسىلىسى بۇ يىغىن ئېچىلىدىغان كۈندە، ئۇكرائىنادا جەڭ ئۇرۇش بولۇۋاتقان كۈندە نېمىشقا شىنجاڭدا ئۆزگىرىش ئېلىپ بارماقچى بولۇپ قالدىڭىز؟ ئەسلى شۇ مەقسەتتە كەلدىڭىز، بۇ راست. شۇڭا يۆتكەپ كەلدى سىزنى، بۇ راست. مەسىلەن، ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 23-كۈنى پىرېزىدېنت جو بايدېن شىنجاڭ توغرىسىدىكى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇن لايىھەسى ئىمزا قويغاندىلا، شۇ كۈنى بىر كېچە دېدۇققۇ، 24 سائەت ئىچىدە سىز چېن چۈەنگونى يۆتكەپ ئەكېتىپ، سىزنى ئېلىپ كەلدى. بۇ ئۆزگىرىشتىن دالالەت ئىدى. بىز شۇ ۋاقىتتا شۇنداق دېدۇق. ئۆزگىرىشنى قارشى ئالىمىز، ما شىڭرۇي ئەپەندى. لېكىن بۇ ئۆزگىرىشنىڭ ياكى ئۆزگەرتىشنىڭ باشتا ئېيتقاندەك نېگىزلىك مەسىلىلەردە ھەل قىلىدىغان نېگىزلىك مەسىلىلەر نېمە؟ چوڭقۇر قاتلاملىق زىددىيەتلەرنى، بۇنى بىر-بىرلەپ ئوتتۇرىغا قويۇشۇڭلار كېرەك. شۇ ۋاقتىدا بىز سىلەرنىڭ بۇ رايوندا ئۆزگىرىش ھاسىل قىلىدىغانلىقىڭلارغا ئىشىنىمىز. ما شىڭرۇي ئەپەندى،